ناري لي مصاب، فاطمة تلوع منها بالباب، كسرى وضلوع ناحت املاكي السما يوم ما اقتل فاطمة، ناحت املاكي السما يوم ما اقتل فاطمة، ناري لي مصاب، وردة كانت فاطمة بس ذبيلوها بين باب وحايطي قسوة عصروها، وردة كانت فاطمة بس ذبيلوها بين باب وحايطي قسوة عصروها، العشاوي سنيني بأمان بجال ابوها، هسه نكرة وفاطمة وبنار جوها، لا ايذين ليش دخلاوا الدار، الجانا واصحاب طلعوا واشرار، تلطخت شفهم دمه يوم ما اقتل فاطمة، ناري لي مصاب.